بسم الله الرحمن الرحيم۔ شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب۔ اے رسول، توں آکھ ݙے جو میں پرہ باک دے رب دی پناہ منگداں، ہر اوں شے دے شر کنوں جینکوں اوں پیدا کیتے، اتے اندھارے دے شر کنوں جینکوں اوں پیدا کیتے، اتے اندھارے دے شر کنوں جݙاں او پوری طرح کڄ گھنے۔ من شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد۔ اتے انہاں دے شر کنوں جیڑھیاں ڳنڈھیں گھت تے پھوکے مریندیاں ہن، اتے حسد کرݨ والے دے شر کنوں جیڑھے ویلے او حسد کرے۔ صدق الله العظيم.